خواهد بود ان شاء الله. و السلام علی عباد الله الصالحین. سید علی خامنه ای، 12 مرداد 1400.